السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن اليوم إن شاء الله غنشوفو la deuxième partie بالنسبة la série ديال généralité sur les fonctions. إذن شفنا la première partie. إذن إن شاء الله دابا غنشوفو la deuxième partie. إذن آخر حاجة درنا هي l'exercice 10. إذن لا سيري راه شاملة كلشي، كنحاولو أي حاجة ممكن أي تعريف شفناه ولا أي خاصية شفناها نخدمو عليها. إذا آخر حاجة درنا هي l'exercice 10. دابا نشوفو l'exercice 11. إذا l'exercice 11 إذا soit f et g deux fonctions définies par إذا عندي f لx هي moins x au carré plus 2x plus 1 وعندي gx هي racine x moins 1 et soit c'est f et c'est g les courbes représentatives des fonctions f et g dans un repère orthonormé OIG. Et d'en vérifier que ces f et ces g sont 50 en un point de coordonnées A lié de 1. Et représenter les courbes CF et CG sur le repère OIG. On va résoudre graphiquement l'équation x au carré moins 2x moins 1 plus racine x moins 1 inférieur sur x à 0. On va déterminer graphiquement l'image de l'intervalle 0, 1 ou l'image par la fonction f ou l'image de 1, 2 par la fonction f. On considère la fonction numérique h définie par h de x égale à la racine de x moins x carré. Déterminer l'ensemble de définitions de la fonction h, on vérifie que h de x égale à g en f de x pour tout x appartenant à dh. On va étudier la moyenne de la fonction f de la fonction h sur les intervalles 0, 1 et 1, 2. إذن على بركة الله إذن on a f de x كتساوي moins x au carré plus 2x plus 1 عندي g de x égale à la racine x moins 1. أول حاجة نحدد df و dg. donc df حيت عندنا بولينوم دونك لونسومبل ديفينيسيون تكون هي r. وبالنسبة ل dg غنديرو مباشرة نتوما x moins 1 خاصها تكون بوزيتيف دونك x كبر من واحد دونك لقيت x كبر من واحد دونك هي لانترفال 1 بلس لانفيني. إذا السؤال الأول هو vérifier que ces f et ces g sont 50 en un point A. إذا باش نبينو أن les CF و CG sont 50 en un point غنحلو لك هو دابا في السؤال قال لك ها vérifier que ces f et ces g sont 50 كيتقاطعوا في واحد البوان هي كيتقاطعوا في ديك النقطة A. لي كوردوني ديالها CF الكوردوني ديالها 2 الكوردوني ديالها 2 1 ماشي قال لك en CF et CG sont 50 dans un seul point. إذا سول بوان خاصنا نفيريف خاصنا نحل ليكواسيون اف لي اكس إيكالا جي لي اكس. دابا هنايا غير غنفيريفي انهم 50 فوان بوان غنحسب ليماج ديال 2 بار اف وليماج ديال 2 بار 1. اف لي 2 شنو كتساوي موان 2 او كاري بلس 2 فوا 2 بلس 1 دونك موان 2 او كاري هي موان 4 و 2 فوا 2 هي بلس 4 دونك غادي تختزل هادي بقات لينا 1 هي اللي بقات لينا. جي لي 2 هي لا راسين ديال 2 موان 1 دونك مباشرة هي راسين هي اش كنلاحظو دونك اش عطاتنا هنايا ان ا لي كوردوني ديالها 2 1 appartenant à CG عفوا CF يعني اف دي اكس CF. وهنا اش عطاتنا ان نفس بوان ا لي كوردوني ديالها هما 2 1 appartenant à CG. هنايا راه F نبينوها إذا في هاد الحالة دونك CF و CG sont 50 donc
CF SCG 150 50 11.A les coordonnées ديالها 2 1. السؤال الثاني هو représenter les courbes CF et CG sur le repère OIG. دابا نديرو اول حاجه طابلو د فارياسيون ديال اف، طابلو د فارياسيون ديال جي. كما كنعرفوا ان اف ترينوميال، دونك اف لي اكس عندنا ايكالا موان اكس او كاري بلس 2 اكس بلس 1، دونك عندنا ترينوم. دونك في هذه الحاله باش نعطي لي فارياسيون كنشوف كوفيسيون هو اللي مضروب في اكس كاري، العدد اللي مضروب في اكس كاري هو موان زان، دونك ايكالا موان زان نيجاتيف. دونك في هذه الحاله فونكسيون تكون كرواسون ديكرواسون، اذا كانت ابوزيتيف كتكون ديكرواسون كرواسون. بقى نحسبوا الفا وبيتا. الفا اش كيساوي؟ موان بي سور دو ا اللي هي شحال؟ اذا بي شحال عندنا؟ هي دو، اذا عندنا موان دو سور دو فوا ا هي موان زان، دونك عطاتنا موان دو على موان دو هي ودابا نحسبوا بيتا. بيتا شنو هي؟ هي ليماج ديال الفا اللي هي ليماج ديال اللي كتشحال كتساوي. اذا عطينا هنايا 1 او كاري من موان موان زان مع بلس 1 0، بقات هي 2 فوا 1 هي 2. دونك دابا غندير طابلو د فارياسيون ديال طابلو فارياسيون دو اف. اذا كما كنعرفوا لا فونكسيون ديفيني سور ار اش قلنا؟ بما ان ا نيجاتيف، دونك اش كنكتبوا الوسط؟ كنكتبوا الفا. الفا شحال لقيناها؟ هي 1. دونك بما ان ا ايكالا موان زان نيجاتيف، دونك فونكسيون تكون كرواسونت ديكرواسونت. وليماج ديال الفا حسبناها هي بيتا هي 2. هذا هو الطابلو ديال اف. بالنسبه لطابلو الفارياسيون ديال جي، اذا كنعرفو مباشره. اذا اكس جي لي اكس، اذا لانسومبل ديفينيسيون هي 1 بلس لانفيني. دونك فونكسيون كما كنعرفو ديال راسين اكس بلس ا تكون كرواسونت. وليماج ديال 1 وليماج ديال 1 معروفه راه هي 0. دابا رسموا لا كورب، تاو معايا الرسم ديال لا كورب وانا غنحاول نقاد اقصى ما يمكن. اذا اول حاجه غنرسموا ان روبير اورتونومي او اي جي. اذا غناخدو نحاول نقاد على اش قدرت. إذا ناخد او اي جي. اذا اول حاجه عندي غنمشي دابا عندي 2 3 4 5. اذا موان 1 موان 2 موان 1 موان 2 2 3 4. المهم نتوما ترسموا بطبيعة الحال عندكم مربعات غترسموا عليهم ولا مسطره. دونك اول حاجه غنمشيو لاف. الاف اللي كتساوي موان اكس كاري كما كتشوفوا بلس 2 اكس بلس 1. هادشي عباره عن اش؟ لا كورب ديالها سي اف ايتا بارابول. لو سومي ديالو غيكون هو الفا بيتا. انا الفا ايكالا شحال؟ الفا ايكالا 1. دونك السومي ديالو غيكون هو لو بوين ا 1 2. اذا غنمشيو لو بوين 1 2. فين هي 1 2؟ ها 1 ها 2. اذا البوين ا هي هادي. اذا لو بوين ا هذا هو لو سومي. يكون عندك بارابول كرواسونت ديكرواسونت. دونك غناخدو مثلا ليماج دو زيرو. شحال عطينا ليماج دو زيرو؟
حسبنا ليماج دو زيرو. ليماج دو زيرو هي ان، اذا ليماج دو زيرو هي ان، دونك غيمر من هنايا، اذا غيمر من هنا. وليماج ديال دو، ليماج ديال دو حسبنا هي ماشي بوان ان هادي، باش نكونو على البوان ان هي دو ان. البوان ان، لو بوان ان هي دو ان، هي هادي. وعندنا ليماج ديال زيرو هي ان، وهذا هو لو سومي ديال البارابول، لو سومي ديال لو بارابول. إذن في هاد الحالة لا كوب غيمر عندي هنايا، إذا لا كوب في هاد الحالة يكون بارابول، إذا على هاد الشكل. المهم هاد رسمو قاعدة أنا مع الطابلة جرافيك ما غنستحكمش فيها، يكون على هاد الشكل مثلا بحال هكا، الصوم كيبقى هو هذا. متفقين؟ بالنسبة للجي، إذا كما كنعرفو أن جي لا كوب ديالك يكون على هاد الشكل، مناش في هاد الانترفال ان بليس لانفيني، إذا ان بليس لانفيني هي هادي. إذا كيبدا من هنايا وغيمر علاش؟ غيمر على لو بوان ا، حيت كيتقاطعو. هذا هو سي جي، وهذا سي اف. حاولوا تقادو في الدفتر ديالكم. إذا كما كتلاحظوا أن سي جي و سي اف سي كونت اون لو بوان ا، لي كوردوني ديالها هي 2 1. من خلال المنحنى السؤال الثالث قال لك ريزودر لي غرافيكمون. إذا ندوزو السؤال الثالث. السؤال الثالث ريزودر غرافيكمون لين ايكواسيون اللي هي اكس كاري موان 2 اكس موان 1 بلس لا راسين اكس موان 1 انفيريور 3 0. كما كنلاحظ هذه هي جي، هذه عندها علاقه ب اف. اش غندير؟ هذه غنحولها للطرف هنايا. شنو تعطيني؟ تعطيني ان شوف الايكيفوكو هذه، ان راسين اكس موان 1 صغر مناش من موان اكس كاري بلس 2 اكس بلس 1. دونك شنو ولا عندي؟ ولا عندي هنايا شنو ولا عندي هنايا؟ هذه شنو هي لا فونكسيون؟ هي جي لي اكس، ولا فونكسيون هي اف لي اكس. دونك غرافيكمون امتى يكون سي جي او دوسو دو سي اف؟ اذا سي اف هو هذا والسي جي هو هذا. امتى يكون سي جي او دوسو؟ اذا سي جي او دوسو كما كتلاحظوا اصلا هنايا هاد لين ايكواسيون فين ديفيني؟ في ان بلس لانفيني، خاص تكون اكس ابارتير دي اف انتر دي جي. اذا كما كنلاحظوا سي اف ها هو، اذا في هنايا سي اف او دوسو دو سي جي او دوسو دو سي اف. دونك في الانترفال 1 2، ولكن في الانترفال 2 بلس لانفيني كنلاحظ ان سي جي او دوسو دو سي اف. دونك on a d'après donc on a CG au-dessous de CF sur quoi? Sur l'intervalle strict derrière. إذا 1 والبوان 2 ديال l'intersection ما داخلاش، حنا strict. alors l'équation solution ديالها هي 1
2 خرجتها علاش عندي ستريكتومون الا كان 2 راه اون كوب 150. اذا ديتيرميني غرافيكمون السؤال الرابع ديتيرميني غرافيكمون ليماج ديال لانترفال 0 دونك لانترفال 0 فين هو لانترفال 0 لانترفال 0 دونك هنايا راه العقوب هنايا مع الرسم هنايا راه كيمر من هانتوما كيما كتلاحظوا انا نعاودو لكم نحاول نصوبو. اذا عندي الفونكسيون دي كرواسونت هنايا اذا كتمر من هاد البوان بهذا الشكل. اذا ليماج ديال 0 لانترفال 0 اذا لا كانت بلا فونكسيون اف ليماج ديال 0 دونك لا كانت اكس ابارتونون على لانترفال 0 اف لي اكس لي زيماج ابارتيان كوا مثلا ليماج ديال البوان هادي هي هادي ليماج ديال 1 هي 2 ليماج ديال 0 هي 1 دونك على 0 لا كوب ديالها هو هذا دونك اف لي اكس غتنتمي لانترفال 1 2 دونك مباشره ايكالا لانترفال 1 2. وبالنسبه لليماج ديال 1 2 ليماج ديال 1 2 كما كتلاحظوا 1 2 لا كوب هو هذا. اذا اف كيفاش تنتمي حتى هي كتنتمي حتى هي ل 1 2 اي اكس كان كينتمي ل 1 2 ليماج ديالو حتى هو كينتمي 1 2 دونك ليماج ديال 1 2 راه نفسه هو 1 2. السؤال الخامس اون كونسيدير لا فونكسيون نيميريك اش اللي عندنا هي اش لي اكس اش كتساوي راسين ديال اش ديال 2 اكس موان اكس او كاري. السؤال هو ديتيرميني لونسومبل دو ديفينيسيون دو لا فونكسيون اش. اذا دي اش اش كتساوي اكس ابارتونون ا ار تيل كو كوا تيل كو 2 اكس موان اكس او كاري بوزيتيف. دونك غنمشيو اون ريزودغ لينيكواسيون اون ريزودغ l'équation 2x moins x carré supérieur à 0. Donc نشوفو السوليسيون ديال الايكواسيون بعدا فكرة بنادم ايكيفوكوا بلا ما نحسب دلتا مباشرة نعمل x فاكتور دو 2 moins x égale 0. donc ايكيفوكوا ان x égale 0 ou 2 moins x égale 0. donc ايكيفوكوا ان x égale 0 ou دونك هنا شاطئين انا اكس ايكالا 2 اللي عاود موان اكس نات ولا 2 ايكالا اكس دونك هي اكس ايكالا 2 دونك لي سوليسيون هما 0 2 دونك نعطي لو سين دابا اكس اش لي اكس دونك عفوا من هنايا ماشي اش لي اكس سين ديال 2 سين ديال 2 اكس موان اكس كاري 2 اكس moins x au carré إذا moins l'infini plus l'infini donc plus عندنا 0 عندي 2 دونك هنايا اونتر لي راسين كندير كونطرير سين هو الكوفيسيون مضروب في اكس كاري هو موان زاد دونك غندير كونطرير دونك بليس موان دونك دي اش غتساوي دي اش مباشرة هي 0 2. سؤال دابا هذا السؤال بالنسبة لسؤال بي قال لك فيريفي كو اش دي اكس يقال جيرون اف دو اكس بور تو اكس ابارتيان دي اش. اول حاجة باش نمونطريو ان بور تو اكس ابارتينون ا دي اش اللي هي 0 2 خاصنا نمونطريو ان اش دي اكس يقال جي رون اف دو اكس. اذا اول حاجة خاصنا نحدد لونسومبل ديفينيسيون ديال جيرون اف. دابا اش عندك هي 0 2 دونك خاصنا نحدد جيرون اف لونسومبل ديفينيسيون ديالها. اول حاجه خاصنا نكونوا ايغو دونك دي جيرون اف ايغال كوا اذا اكس ابارتونون اول حاجه ا دي اف تلك كوا تلك اف لي اكس ابارتونون ا دي جي. كيما نعرفوا ان اف بولينوم ديفيني سور ار دونك اكس ابارتونون ا ار تيل كو اف لي اكس اللي هي شحال هي موان اكس كاري بلس 2 اكس بلس 1 خاصها تكون ابارتونون ا ابارتيان كوا دي جي هي الانترفال كوا كاين الانترفال هي 1 بلس لانفيني
متفقين؟ دونك في هاد الحالة اون ريزودغ دونك في هاد الحالة عطينا x appartenant à r tel que المهم هادي راه هي f ل x، هاهي نخليوها f ل x. f ل x تكون appartient 1 plus l'infini هي x f ل x supérieur égal à 1. Donc on résoudre l'équation f de x supérieur égal à 1 équivaut quoi? f de x est moins x carré plus 2x plus 1 supérieur égal à 1 équivaut quoi? 1 moins 1 il y a 0 moins x carré plus 2x supérieur égal à 0 2x هنايا. وهاد l'équation راه حليتها ها هي 2x moins x carré ها نفسها. Donc équivaut quoi? équivaut ان x appartenant à l'intervalle 0 2 باش تكون بوزيتيف، ها هي باش تكون بوزيتيف. دونك في هاد الحالة دي ا دي جي غون اش عطاتنا هي 0 2 دو دي اش ايكال دي جي غون اف. دابا لقيت لونسومبل ديفينيسيون ايكو، اذا سوا x appartenant à 0,2 خاصنا نبين دابا ليغاليتي. دونك جي غون اف دو اكس ايكال كوا؟ ايكال جي ديال ديال اف لي اكس اللي هي جي عندنا هي راسين ياك، اذا راسين اكس نعوضوها باش باف لي اكس. دونك اف لي اكس موان 1 دونك ايكال كوا؟ ايكال راسين اف لي اكس هي موان اكس كاري بلس 2 اكس بلس 1 موان هاد زاد. دونك في الاخر بقات لي انا راسين ديال اش؟ بقات لي انا 2 اكس موان اكس كاري. دونك ايكال هذه هي اش لي اكس. دونك اش ايكال جي غون اف. الوغ اش ايكال جي غون اف. السؤال الاخير étudier la monotonie de la fonction h sur les intervalles 1 0 0 1 ou 1 2. دونك كما كنعرفو دابا اون h pour tout x appartenant à 0 2 راه عندي h لي x هي g غون f de x. فاهمين؟ دابا باش نشوف لا مونطوني دو h غنشوف لا مونطوني ديال g غون f و لا مونطوني ديال كومبوزيت دو فونكسيون كما قلنا ان الا كان عند جي و اف عندهم لا ميم لا مونطوني كتكون اش كرواسونس. الا كان الكومبوزيت كرواسونس الا كان عندهم لا مونطوني ديفيرون غتكون دي كرواسونس. دونك نبداو ب اف. اونا بعدا اونا دابا في الانترفال غناخدو الانترفال 0 1 هو الاولاني كما علاش دابا عندنا 0 2 غنمشيو لاش. دابا الاش في 0 2 هانتوما الاش دابا في 0 2 الزيرو فين بقى عندي هنايا؟ دابا الزيرو بقى هنا و 2 بقات هنا. واش كنلاحظوا على 0 1 فونكسيون كرواسونت و 1 2 فونكسيون دي كرواسونت. غنفرقوا لي زانترفال هانتوما كما كتلاحظوا 0 1 كرواسونت و 1 2 دي كرواسونت. دونك اون بعدا اش اي كرواسونت sur quoi? sur 0 1. دابا غنحسبوا واش باغي انا لا فونكسيون جي غون اف ديما كنبدا من الاخر. دابا عندي اف كرواسون سيغ 0 1 ومن بعد اش غنشوف ليماج ديال اي. دونك اي اف لي 0 1 شنو كتساوي؟ شنو قبيله هي 1 2 هانتوما هاهي ديال 0 1 هي 1 2 و تا 1 2 تا هي 1 2. دونك ليماج ديال 0 1 هي 1 2. دونك لا فونكسيون كيفاش داير لا فونكسيون جي؟ كيفاش داير على الانترفال 1 2 شنو قبيله اصلا ديك اصلا كرواسون ديما لا فونكسيون ا جي كرواسون على 1 2. غنشوفو اف لي اي يعني كما قلنا ان اف ليماج ديال 0 ليماج ديال 0 1 هي 1 2. ملي دابا غنشوفو جي لا مون ديال جي على 1 2 من اف لي اي وعندنا اون جي كيما شفنا اي اصلا ديجا جي كرواسون sur 1 plus l'infini. دونك sur 1 2 كي غتكون ها هي لا فونكسيون جي هي هادي. دونك sur 1 2 راه كرواسون اون جي اي كرواسون sur 1 2 sur 1 2. دونك اش كتلاحظ
la modèle f ou g, même modèle. Alors, g rang f est croissante sur quoi? Je suis sur 1 demi. F croissant sur 0,1. Donc, G rang f croissant sur 0,1. Donc, H هتكون حنا نبغي H. Donc, d'où H est croissante sur 0,1. Donc, je vais d'abord l'intervalle 1 2 نفس الملاحظة. عندي 1 f en a f qui est على 1 2 décroissante en a f et décroissante sur 1 2 et f li 1 2 شنو قبيلها غتبقى نفسها هي 1 2 1 2 ياك. La fonction g là croissante et g est croissante sur 1 2. Donc f décroissante ou g décroissante. Alors g rang f غتكون حنا عندنا المناطق مختلفة et décroissance sur 1 2. D'où H est décroissante sur 1 2. إذا ندوزو تمرين آخر تكون في مثلا شنا إكزامبل دابا ديال دو فونكسيون ديال لا راسين وديال ترينوم. دابا نشوفو تمرين تكون في على بيسون اكس على بيسون 3 وتكون فيه يكون فيه لي بيربول بحال تمرين 13. إذا هنايا عندي ضروات وعندي لا راسين نشوف تمرين 13. إذا عندي soit f et g de fonction définie par donc عندي f x égale 1 demi x à la plus 3 g de x égale x plus 6 à la 2x moins 2 et soit cf et cg les groupes représentatifs des fonctions f et g dans un repère autonomie OIG. La première question, déterminer dg et vérifier que gx égale à 1 demi égale à 1 demi plus 7 sur 2 facteur de x moins 1. La deuxième question, calculer f les 2, f les moins 1, f les moins 2, g les 2, g les moins 2 et g les moins 1. On va dresser le tableau de variation de la fonction f et g. On va représenter les courbes cf et cg. On vérifie graphiquement cf et cg 150 en 2 points d'abscisse. L'abscisse et de l'un des deux alpha appartient à l'intervalle moins 2, moins 1. On va résoudre graphiquement l'équation f de x supérieur à g de x. On va déterminer graphiquement l'image par la fonction g de 2 plus l'infini. On va étudier la moyenne de la fonction g en f sur 2 plus l'infini. إذن على بركة الله. إذا عندي la fonction f de x égale à 1 demi x à la puissance 3 كما كنعرف أن df polynôme donc égale à r وعندي g de x égale à x plus 6 على 2x
moins 2. إذا أول حاجة déterminer DG. Donc DG égale à quoi? Donc x appartenant à R tel que quoi? Tel que 2x moins 2 différent de 0. Donc on résout l'équation. Donc équivaut quoi? À 2x égale à 2 équivaut à x égale à 2 sur 2 اللي هي 1. Donc مباشرة DG كتساوي هي R prévu de 1. إذا B calculer f les deux. Maintenant f les deux. إذا نعوضو هي 1 sur 2 fois 2 à la puissance 3. 2 تختزلت مع 2 بقات 2 أخرى هي 4. و f les moins 1. f les moins 1 اللي هي 1 demi fois moins 1 à la puissance 3. Donc moins 1 à la puissance 3 هي moins 1 sur 2 on a moins 1 sur 2. f les moins 2. Donc il y a 1 demi fois moins 2 à la puissance 3. Donc ça c'est le 2 mais 2. On a moins 8. Moins 8 sur 2. Donc ça on a moins 4. J'ai les deux. J'ai les deux. J'ai x plus 6. Donc égal à quoi? Égal à 2 plus 6 sur 2 fois 2 moins 2. Donc égal à 8 sur 2. 8 sur 2, il y a 4. J'ai les moins 2 égal à moins 2 plus 6. Elle a 2 fois moins 2. Moins 2. Donc on a 4 sur moins 6. Il y a 4 sur moins. Il y a moins 4 moins 2. Il y a moins 6. Donc si j'ai moins 2, pas de 2 هنايا 3. J'ai les moins 1. J'ai les moins 1, il y a moins 1 plus 6. Voilà. 2 fait moins 1. Moins 2, donc on a moins 1 plus, il y a 5. Voilà. Moins 2, il y a moins 4. Donc on a moins 5 sur 4. السؤال الثاني dresser tableau de variation ديال f و g. إذا بالنسبة f ل x شنو كتساوي؟ قلنا 1 demi x à la puissance 3. Donc a qui دايره ب a. Donc a positif on a a égale à 1 demi supérieur à 0. Donc tableau de variation كي غيكون مباشرة. Donc عندنا f défini sur r et moins l'infini plus l'infini. Donc la fonction غتكون بما ان a positif غتكون fonction croissante. وبالنسبة للجي إذا جي دي x égale à x plus 6 على 2x moins 2. دونك في هذه الحالة غنحسبو أول حاجة كما كنعرفو غنحسبو دلتا. دونك on a بعدا x appartient l'ensemble définition هي r privé de 1. دونك غنحسبو دلتا. شحال هي دلتا؟ واش بوزيتيف ولا نيجاتيف؟ نحطو دابا لي كوفيسيون ديال اكس هو 1 1 6 وهنايا 2 موان 2. دونك ايكال كوا 1 فوا موان 2 هي 1 فوا موان 2 موان 2 فوا 6. دونك ايكال موان 2 موان 12 اللي هي موان 14 نيجاتيف. دونك الفونكسيون تكون ديك ستريكتومون ديكرواسون سور دي اف هنايا عارفين. إذا في هذه الحالة باش نرسمو لي كورب. دونك في هذه الحالة طابلو دو فارياسيون. إذا جي إكس. إذا الفونكسيون كما كنعرف الدومين ديفينيسيون ديالها هو ار بريفي دو 1. إذا ان مكاينش كندير واحد دوبل حيت ني با ديفيني في 1. دونك ديالتا حسبتها لقيتها نيجاتيف. دونك لا فونكسيون غتكون ديكرواسونت على لي دو انترفال.
دونك كيما كنعرف بالنسبة لاكورب، بالنسبة لاف هنايا كيما كنعرف لاكورب ديالو، وبالنسبة للجي إتان كوا إتان هيبربول. لي كاركتيرستيك ديالو نحسب الفا وبيتا. الفا كيما كنعرفها راه هي هادي هي موان، إذا موان دي على سي، دي هي شحال هي موان دو على سي هي دو ليغالا دو سيغ دو ليغالا ان. هانتوما الفا دابا اف الا كانت كتساوي ا اكس بلس بي على سي اكس بلس دي، الفا كتساوي موان دي سيغ سي، وبيتا كتساوي ا سيغ سي. وبالنسبة لبيتا إيكالا ا سيغ سي اللي هي ان دومي. دونك دابا نرسم لاكورب ديالي. غناخد روبير أوتونومي. إذا نحاولو إذا ناخد او اي جي. اذا ارسم اف هو الاول، ولا ارسم نبدا بجي هو الاولاني. اما الجي اذا لي كاركتيرستيك ديالو عندي هنايا غيكون عنده دو اسيمبتوت، الفا فيرتيكال، الفا ايكالا شحال ايكالا ان فيرتيكال، هاي الفا ايكالا ان غيكون فيرتيكال، والبيتا يكون هوريزونتال ايكالا ان دومي. دونك اكس ايكالا ان، دونك اكس ايكالا ان هي هادي اكس ايكالا ان، دونك اكس ايكالا ان هي هادي. دونك غنرسمو واحد اسيمبتوت فيرتيكال، اكس ايكالا ان، وعندنا إيكغيك إيكالا ان دومي، بيتا إيكالا ان دومي. دونك ان دومي هي هادي، دونك يكون عندي اسيمبتوت هوريزونتال. هادي إيكغيك إيكالا ان دومي. هادو ديال لي بيربول. إذا بالنسبة باش عندنا فونكسيون ديكروسون، دونك تكون ديكروسون هنايا وهنايا، هادو اسيمبتوت ما يوصلوش السي اف، ما يوصلش ليهم. دونك ناخد لي زيماج اللي حسبت نعاون بهم. دونك اف لي دو لقيتها هي 4، اف لي موان زان لقيتها هي موان زان دومي، وليماج ديال موان دو لقيتها هي موان 4. دونك نمشي. اذا ليماج ديال دو حسب ليماج ديال دو هي هادي، دو حسبناها لقيناها هي 4. 1 2 3 4. دونك ليماج ديال دو هي ليماج ديال دو هي 4، وليماج ديال موان 1 وليماج ديال موان زان هي هادي لقيتها هي موان زان دومي. دونك ديال موان زان لقيتها هي موان زان دومي، ها هي موان زان دومي. دونك هي هادي دابا موان زان دومي. دونك هي هادي لا فونكسيون، ها هي
وديال موان دو لقيتها هي موان كاتر، موان دو لقيتها هي موان كاتر. إذا موان زان موان زان هي موان زان هي هادي، موان دو موان تروا موان كاتر. دونك بوان هي هادي. دونك لا فونكسيون إذا عندي هنايا فونكسيون كرواسونت على هاد الشكل. إذا ليماج ديال كيما راه هي دومي، إذا غيمر من هنايا. إذا لا فونكسيون هي كيما كنعرفو كرواسونت نفس الشيء هنايا غتمر من هاد البوان هادي، من هاد البوان إذا هاهي الفونكسيون كرواسونت هادي هي سي اف. نمشيو دابا ديال جي. بالنسبة للجي إذا هنا عندنا ديجا جي لي اسيمبتوت ديالهم رسمتهم. إذا جي لي دو عندي هي 4 و جي لي موان دو 2 sur 3 و جي لي موان زان هي موان 5 sur 4. دونك جي لي دو هي 4. دونك جي لي دو هي 4 غيمر من هاد البوان هادي. إذا غيتلاقاو هنايا دونك هادي هاد البوان جي لي دو هي 4 بطبيعة الحال. وعندي جي لي موان دو، جي لي موان دو شحال لقينا جي لي موان دو، جي لي موان دو لقيناها هي 2 sur 3. إذا جي لي موان دو هي 2 sur 3. إذا جي لي موان دو هي 2 sur 3. نتأكدو بالنسبة لجي موان دو. إذا هنايا جي لي موان هنا 4. إذا هنايا موان 2 sur 3، موان 2 sur 3 هنايا. إذا جي لي موان 2 موان 2 موان 2 sur 3 هي هادي تقريبا. عندي موان زا هي هادي. إذا هي هادي تقريبا جي لي موان 2. ولا بغينا نزيدو جي لي زيرو، جي لي زيرو هي موان 3 هي هادي. وعندنا جي لي موان زان، جي لي موان زان لقيناها هي موان 5 sur 4. إذا هاهي تقريبا جي لي موان زان هي موان 5 sur 4 تقريبا. إذا لا فونكسيون هايا غتكون على هاد الشكل هذا. هذا اسيمبتوط يبقى قريب ليها. إذا على هاد الشكل، وعاوتاني على هاد الشكل تاني. إلا بغينا نحسبو مثلا جي لي 4، جي لي 4 عطينا 10 على 10 على 6. دونك هي 5 sur 3 تقريبا. إذا غيكون عندنا دابا بما أن اسيمبتوط، إذا غيكون على هاد الشكل. إذا غيبقى يقرب غادي يقرب اسيمبتوط. دونك هذا السعر الرسمه مرسومش مزيان. طابع الجرافيك ما في الرسم ما كنضبطش مزيان في الرسم. غنحاول ندير لكم واحد اللوجيسيال ويبان لكم الشكل ان شاء الله. دونك السؤال اللي موراها فيريفي كو غرافيكمون سي اف 150 en 2 points. شنو هما لي 2 points؟ هما هادو، هاد البوان هادي، هاد البوان هادي، هادي وهاد البوان هادي. إذا هاد البوان هادي لابسيس ديالها باش محصور لابسيس ديالها. دونك البوان هادي هي البوان الأولى اللي نسميوها أ. كوردوني ديالها شحال؟ كوردوني ديال البوان هو 2 4 2 4. وهاد البوان هادي، هاد البوان هادي لابسيس ديالها باش محصور بين موان 1 موان 2 و موان 1. متفقين؟ إذا السؤال هو vérifier graphiquement que c'est FCS 150 en 2 points. d'abscisse de l'un des deux alpha. دابا هادي هي
alpha. Donc on a CF inter CG في قطعته en deux points. الأولى R les coordonnées ديالي de 1 والبوان الثاني غنسميوها B coordonnées ديال ألفا F لي ألفا أو جي لي ألفا بحال تلك ألفا محصورة بين ماذا؟ بين موان 2 و موان 1 كما كتشوفوا موان 2 و موان 1. من بعد غيسود غرافيكمون l'équation f de x supérieur égal à g de x. Donc f de x supérieur égal à g de x. Donc cf غتكون cf au-dessus de cg. كما كتلاحظوا هنايا cf au-dessous ماشي حل هنايا. اش كتلاحظوا هنايا ان cf حتى هنايا حيت لا فونكسيون g n'est pas définie في الان حسوا هنايا في هذه القضيه. اش كتلاحظوا ان cf au-dessus de cg. هنا لا هنايا في الانترفال 2 plus l'infini نلاحظوا ان CF au-dessus de CG. اذا on a CF au-dessus de CG sur les intervalles. Quel intervalle هما عندنا او ايغال اذا sur l'intervalle الفا من الفا انتما من الفا حتى 1 الفا 1 و 1 ما داخلاش اي الانترفال الثاني هو 2 plus l'infini. Donc l'équation f de x supérieur égal à g de x solution ديال هذه هي s égale à quoi؟ إذا هي alpha 1 union 2 plus l'infini. إذا la solution de l'équation f de x supérieur égal à g de x هي alpha 1 2 plus l'infini. من بعد déterminer graphiquement l'image de g de 2 plus l'infini. Donc 2 plus l'infini en fonction de g. إذا l'image de 2 plus l'infini بدل g شاطئنا. إذا هنايا هو هنا كان x appartient 2 plus l'infini et g de x كتنتمي هذا الانترفال هذا متفقين هذا الانترفال هذا. دونك في هذه الحالة g ديال 2 بلس لانفيني اقل قيمه كتاخذها ما كتوصلش لها هي 1 دومي. علاش؟ حيت سي جي هادي حيت جي ما عمرها توصل لاسيمبتوط. دونك ليماج ديال جي ديال 2 بلس لانفيني اش غيكون هو 1 دومي 4 و 1 دومي اوفير من جهه 1 دومي. دونك جي ديال 2 بلس لانفيني égal à quoi؟ نعاودوها. إذا كانت x appartenant à 1 à 2 plus l'infini كنلاحظوا إلا كانت x appartenant à 2 plus l'infini جي لي x كتنتمي هاد الانترفال هذا. أي بوان خديتها شوف أي بوان خديتها كتبقى داخل هاد الانترفال هذا هو 1 دومي 4 و 1 دومي مداخلاش. علاش؟ حيت جي أصلا ما كتوصلش لا ضروات إكغيك إيكالا 1 دومي. دونك إيكالا 1 demi 4. Marque B étudie la monotonie de la fonction la monotonie de f rangé sur 2 plus l'infini. Donc أول حاجة on a غنشوف la monotonie ديال G sur هاد l'intervalle. on a G et كما كتلاحظوا هي لا فونكسيون décroissante. إذا on a G et décroissante sur 2 plus l'infini. تاني حاجة غنشوف دابا ليماج جي ديال ديال 2 plus l'infini اش كتساوي؟ قلنا هي 1 دومي 4.
غنشوف la moyenne de f sur 1 demi 4. Donc فين 1 demi 4 ها هي 1 demi ها هي 1 demi 1 demi هي هادي 1 demi هي هادي 4. Donc 1 demi 4 كما كتلاحظ أن croissant de la fonction et on a f est croissante sur 1 demi 4. Donc عندنا décroissante décroissante. Alors quoi? Alors f rangé بما انهم عندهم لا مختلفة donc غتكون décroissante et décroissante sur quoi? Sur 2 plus l'infini.